jeclahan inaan rimaadka diilama diidanin laakiin waxaan fiirinaynaa anaga micnaha time fiirinaynaa in kasoo horeeyey in idinkina ku xujinaayo waxyaalahan fiirinaynaa marka xilliga firaaqada aan leenahay aan soo sheegaynaa caawa dhow aa hadlaysay annaga haddaadan u baahnayn gamekeenna especially aniga anay kaaga uma baahnay listi iyo waxma fahm caadi waa naga badisay fiiri haha training waa badisay maya dhegayso e aqoon adan horta suga hadla nin raga roo badiyo noqohe training waa badi kartaa beri waa naga badi kartaa is okay laakiin ani xataa markaan ku dhahay rimaaja wada ciyaareynaa dee dad meesha jooga dheeraan nahay marka maalin kale isqaban karna hadalkiigu ahaa laakiin listiga aan idiin fiirinaa iyo waxaa dee ma joogto ma fahanta marka naga yeeray hadday arush mar waa dhacdaan ku ceshto ka soco marka marka aniga waa ku aaminsanahay saaxiibkay tahay walaalkay tahay adeerka hanugu day anagan hanugu day marka waa dhamaato fant waa soo laabana waxaan soo qaadanaa sii wata ushayo wadaadnimada darajo waay marka labada wadaada maanta badiy ma fahanti anaga marka waa ya aniga sida saxda ah saaxiibkay idris bebe waa u camilaya wadaad maaha adiga sheekh shariif oo kale reer galbeedka waxay yidhaahdaan qunyar socod ninkan waa wadaad haddana waa wadaadka keliya ee dagaalami kara wadaadkan haddaa feer ku dhufto ugu dhufanaa wadaadkaaga wadaadkaaga wado ani wadaadkayga berigalaba soo wadanaa insha allah ma garata wadaadkaaga kula daarashadu ku fiican yahay maasha allah maya cabaar waa hadasheen guushana waa noo qirteen inaa idinka badina waa sheegteen maasha allah waa idinkaga mahadcelinaynaa qoraxda haddii uu qof gacanta u dhigo u dhaya maanta qorax ma jirto qof iska hadlo leh way maahane qofna mun ku dhaco inuu qoraxda qariyo titina waa qoraxdaasoo kale waxaad dhahdeen rimaaja u baahannahay iyo inaan rima hadii lajan loo qorona lajan lajan idris gameku u dambeeye waaye gameku u dambeeye waayeaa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 
ما هاي أرنا ما أبوس قليلاً. تمام ما شاء الله وحسن وفاء. بيتين سمت يسبر كل ولا يسلك ديس. مريم سألك ما يري ماش. شيخ شيخ ولادني ماذا نوع أولير يا علمي أولير ما شاء الله ما خدتها. ما علمي طلع يدير هدوه جونك وشجع اللي جوبي مريم. ما شاء الله. شقيست كم أول ومدريت ذيك هاي هلا شقيست أساسا أنا كربا. غير الله أدري. أنا هتسلك. والله بلوك لاني كنت أستقر له. أتليست بلوك وات سعبكي وحق الريبي. ما حيقول دراس حقيقة ما بدأ سعفر قيمة بدأ ناي. مايا أيها وحي بديان. شو قيمة بدأنا داتن بدأني شن لابا اللي بدأ سيني ديك. شن بديان ها أنا قلوا بدأن. شن عم بدأني شن. يا. شن قيمة بديان أنا قلوا بدأن. لا هو أسك عادي. صح. أسابورك ما الحنونك أكيد ما الحنونك نجبره. مكاني ما هو قيم بدني ولا بقيم وسلاح قيم بدني يوم. ما يدرس واحد يدرس واحد جبته وانا عليه دب ماله مركز لك بدن. تي تي ماله ولا تي تي. باريس أنا بيم ماله كل سنة مركز له عارسني دب ماله. واسكعال مو وحاس يدرسه مر مركز قار نيوكاستر أو حكم بسالف البول. والله ما هو. نيوكاستر نيوكاستر أنت وقت كات ويجن ويجن. ما
وحابدي متخانا قف قاس وش أقل ما قف كمكو كاب بدنا عياس مركب بالله بتوافهم كرتام مفعلت كوات طلبات مفهم تسدحات ده نفتو وانا مات وانا قاعد اقول ترى ما قلت سدح هذه القابضيه سدح هذه القابضيه وانا ما ترى أنا أعرف أن هذا المكان لكن بان لي هدل ريال مدريد سكواركت كبر دبوين واي بان لي ريال مدريد ان سكواركت صح ما اهم يباتو واي لكن نيوكاسل يستمر سكواركت عادي يا حبيب ما داس ما قاب يا ريت كل ممكن في عيا يا رب ايجا ان جفو من نجي علمنا انه ولا جفو يقول لي باش يفهم سفيع هذا اللي يقول درم اسكو انا كعشته هذا اللي يقول درم اسكو درس سكر وذاك اسغا و هو هذا اللي يرو كفتر و كدبا تغي انغرا و كدبا تغي انا ابي سبا فاز يروح اسكا هذا اللي كان صدق كتب يا دا كتب تغي كل هذه ماي هذا كتب تغي دا كتب تغي بوكا هراني ايوه كذا توسك هذا اللي كتب تغي وكان هو انا كنت بس اوكي واي نبدا كده ادي سو جيم كوار دمادي هل من مكعب سكرا مايا مايا بليز ما حبست الرجال خلوه غفت يا سيدي اذا عطوا كده جيم انت عيالي اللي ما حبيش بقى لقد صوم هتقال في الوقت انت كاسي امرو يعني سنة ايضا حبيش تقال في الوقت امبلغ بليس وعطي الدردو اذا فرما يو كارلو بانت ايسو قران بيقف اللي قادم ايش كسو قرايا ايوه اللي وفي علم حقرتها اروري ايو تقنحيني اروري ويتقنحيني ايو تقنحيين لكن والله يعني ادرس وكو من سنه دلغاتك كو اروريس انتاس كن او روح والله لجنات ان شاء الله جيم كلي او عيار دونا اروش يقر ديغلي مانتو انا غبدسن ما شاء الله يا اوكلمي كوليستا ادرس واسو ادكينا نيكست تايم تيم كان تيم تي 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 وحال قوضة وتيم تبليغ ومفانت أولي سوقة بي تي تي تاقي الناسة ورحكو بيق لي لما أنتو تتلي بيري جوغا أي نوع بوركينا فاس هاني أنا بوركينا فاس أصحاب فكري بوركينا فاس جوكتر السؤال كي مقرتي وان نكس تايم إن شاء الله رماجي كل هذا مقرتي هدي صورتك ديارو الواقع هذاني عروس إدريس بيبي دون كارلو ما شاء الله جيم قروح بدانا ديال المفان دد الله يفكيس كل حق بطي هدانا جيم كودي سيو بطي باشا لي حتريي انت سابق قبني معه مفان ما عادي ولا سخوة ووضا ليلي دوننا ووضا قرار حسن دوننا علومة دوها السلامي لانيار توها السلامي جماهير توها السلامي أنا كانوا حالة مرحومينتي يا مرحومينتي ماشي كوبا باين يا أنا أيوب كارلا أنا جيب كلو السؤال كيدنا إن شاء الله إن شاء الله وين سلامي يا عروش وكو سلامي يا وقاس خور ولي رسدو كلا دون كارلا رميت وين سلامي يا المعذر يا أدوين أيوة نعم أبا حيث عليك أدر وركاك واقع ديارو واي نبوا إن شاء الله أنا وكسي بحاسرة دي جمعة وما توا جمعة أنا قاعد أسوق جمعة أنا هذا وهذا thank you عفواً كلك بيجي عفواً إن شاء الله next time قولست إن شاء الله هاي هذا هاي عم بشير أدنى صلاة الوجوه ما ها صلاة الحياة دمن نادي سدح دخو انتان ويسي سنة يا واي ازديارنا مركا ولاتي
هاي جيم مرك اللي دي لايو بعاش عوغا والي سبال الحفتية والي سجفا تيمي تيمي على هالموت انا ادي ادي اللوغو قلو وحلق عاشيكو حقو حقو قولي انا ننكاقا مرو ادي كل جيري سيدا موت لكن وين نجفوهي لابدو ده نجفوهي واسكو اجيبوهيين ادو اسكاها مسنتحي عمي انا هدلو ايدي وين نجفين علمي دان خوشي يا هاي هل ميت أنقر راعينا وانا كاغا سيتاقا مفادي هاي وليقا قول إما كل اللي اسمري عسي والاقا الريبا وحبال الريب تنفاد كيت ديرا الله يتاقا أضوب بذيي شنقين بذي عدنا ميقا دا سيخة بستي بريا أخو مرتين هاي مرقادي نبات قور ما ماشي كيحني مايا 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 واسحي مش عارنا ذراي إلا سعايا مايا واسحي قول دراه دين ماجل سير عسي وركوا نحرقوا كتاج هذا أنا هذا أخوي على علينا من فانتي وفعلا وقاتي ووالك أنتوا وحالا ده وح أدي إلهي معناه إن وح أدي لقول لما يستري قف كلا كدمن توح أدي كدمن قف كلا لقول لما يستري وأقول قاتي يمكن وديني TT is not easy in the end ده كنا واركين ما سمعنا ما شاء الله تي تي سلام وما سنتا ولالك كون يكو جر محمد بشير هذا اللي جمينا تيم تيم في وحرن سي سي هاي يقولون غنين يا زيرو هاي يقولون غنين نكس تايم تيم تيم يقولون غنين هاي هذا كدن بي تي تي يقولون غنين غرانتي واي